لوکل گورنمنٹ بزاں ہندی سرکار ءِ وھدے کہ گچین کاری بوتاں تو نیشنل پارٹی مزنیں کچے ءَ دیما ات۔ تو ہمے ردا وھدے کہ میونسپل کارپوریشن تربت ءِ چیئرمین ءُ وائس چیئرمین ءِ گچین کاری بوتاں تو نیشنل پارٹی سوبمند بوت۔ ہمے ردا مرچی میونسپل کارپوریشن تربت ءِ چیئرمین ءُ وائس چیئرمین کرسی ءِ سرا ایشاناں نادینگ بوت ءُ ایشانی ذمہ واری دیگ بوتاں۔ ہمے ردا ما میونسپل کارپوریشن تربت ءِ نوک سوبمند بوتگیں چیئرمین بلک شیر قاضی، وائس چیئرمین نثار احمد بلوچ ءُ نیشنل پارٹی ءِ بنجاہی رہشون گوستگیں جسٹس بلوچستان ہائی کورٹ شکیل احمد بلوچ ءَ ما جست کنیں کہ میونسپل کارپوریشن ءِ تربت ءَ بازیں جیڑہ جنجالی ہستاں، آ چچو حد ءَ تک سوبمند بنت مھلوکانی مسئلہ ءُ جیڑہ جنجالانی حل کنگ ءِ واستہ ءُ آیانی ترجیحات چی آں؟ ما ہمے سمجھیں کہ اے مئے ءُ مخلوق ءِ یک بلائیں خوش بختی یے کہ دو تعلیم یافتہ ایں اور دو نوجوان ایں اور دو کمیٹڈ ایں مردم کسے مرچی میئر اور ڈپٹی میئر ءِ کسے پوزیشن ءِ سرا اتکگاں نشتگاں، مارا چریشاں باز امید ایں۔ یقیناً جنجال باز آں، چیلنجز باز آں اور اے چیلنجزانی میٹ کنگ ءِ واستہ وسائلانی ہوں درکار ایں۔ ادا فی الحال است وسائل ہوں باز قلت ایں، بلے بازیں پلان است مارا گون ایں، ما انشاءاللہ آہاں ایگزیکیوٹ کنگ ءِ کوشش کناں۔ ترجیحاتانی تو جست کو، ترجیحات یقیناً است چہ درساں چہ ساری است صحت صفائی ایں کہ صاف صفائی ہرچی کہ بہ بی، آئی ءِ واستہ مارا ہرچی کہ مین پاور است، مین مشینری است، ما ایشاں درساں چہ ساری است شریں پیمے استعمال بکناں نو عوام ءِ ہما کہ زند ءِ آئی ءَ را گہتر کنگ ءِ کوشش بکناں۔ جی گڈا ہما کار کہ است مئے دوران ءَ اسٹارٹ بوت، پدا ہما جاگہ اسٹاپ کنگ بوت۔ ما اولی کار ہمیش کہ ما ہما کاراں دوبارہ شروع بکنیں، ہما جاگہ چہ کہ اوشتاتگ۔ اور تربت شہر ءِ صفائی، ہاسپٹلانی نگرانی کنگ و ادارہانی خاص کر اولا کہ ادارہانی سرا ما سک چمشانک دیگ لوٹی، چارگ لوٹاں کہ ادارہ چے کنگا آں۔ ادا ادارہانی بازیں غفلت است۔ پبلک ہیلتھ بہ بی یا اودا پبلک ہیلتھ ءَ روئے یا ہاسپٹل یا ہیلتھ ءِ حوالہ زورے، مطلب بازیں چیز ہستاں کہ نوں مارا اشانی سرا کار کنگ لوٹی وتی ٹیم ءِ گوما۔ اولی کوشش ہمے کہ تربت شہر ءِ صفائی۔ میونسپل کارپوریشن تربت ءِ چیئرمین و وائس چیئرمین ءَ اے مزنیں ڈبہ ءِ رستا، ادا مھلوکانی مستریں امید ہمیش کہ ادا صفائی ءِ حوالہ شریں گامگیج چست کنگ بہ بیتیں تاکہ مردمانی نادراہی ءَ چہ بہ رکنتیں۔ اے یک انچیں ذمہ واری کہ ادے مردمانی خاص کر میونسپل کارپوریشن ءِ توکا یک مزنیں جیڑہ کہ بازیں ہستاں، تو آیانی ذمہ واری بیتیں کہ گیش ءَ چہ گیش مھلوکانی کہ من جیڑہ کہ ہستاں و میونسپل کارپوریشن ءِ حوالہ چہ آہاں ترجیح بدینتیں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت۔